ادھا کلو ودھ ویندے، کیندے کنے؟ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد امجد تے میݙے نال بھائی جان محمد ارشد صاحب۔ اساں اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ اساں ویندے پئے ہیں اپݨے جتوئی شہر دے وچ، صحیح ہے؟ اے بھرا نال کائنی کیا کرݨ ویندے پئے؟ اساں اڄ گھنݨ ویندے پیوں کھٹوں والا وان، جیڑھا ڈیزائن والا کھٹوں وݨیندے سے۔ ابو ہݨی وݨیندے نا کھٹوں ڈیزائن والے، او تہاکوں اساں ہیں ویڈیو دے وچ ݙکھیسوں۔ پہلے ساݙے چینل تے ٻیا چینل ہے، اوندے اتے ساݙی ویڈیو ودی، ایندے اتے تہاکوں کھٹو دیاں تصویراں ݙکھیسوں اساں ہیں ویڈیو دے وچ انشاءاللہ۔ ہݨ اساں ویڈیو اپݨی شروع کریندوں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں ضرور پریس کریسو تاکہ ساݙی ہر نویں آندی ویڈیو تہاکوں آسانی نال مل ونڄے۔ تے ہݨ ونڄ تے میں کائنی ویندا پیا، اے ویسن جتوئی، تہاکوں آندے پورا جتوئی گھمیسن تے ابو ہݨی ویندے پن۔ اے ویور، اے وان ہے جیڑھا اے واپسی کرݨے وے تے ابو ہݨی ونڄ ݙیکھا موٹر سائیکل چھکی کھڑے ویندے پن۔ مانو، اوئے، اے بھتریجا میݙا ہیلک تھیا کھڑے، موٹر سائیکل تے لت رکھدے ونڄو، ڳاٹے پئے ویندے خود۔ اے ݙیکھو، رس ڳئے، لیٹݨ پئے ویسی۔ ہݨ ݙیکھا ویندے پن جتوئی، تہاکوں رستے وچ ول سفر وی ݙکھیسن تے انشاءاللہ ولا ملسن وی سہی۔ اتھائیں جتوئی ونڄ تے دکان تے۔ اے ݙیکھو ویور، اساں خان والے چوک دے اتے پہنچ آئے ہیں، یعنی کہ ساݙا جیڑھا ادھلا چوک ہے، اساں ڄلدے ہیں تے ابو ہݨی دے بندے ہک نال ڳئے کھڑن ڳالھ کرݨ، سوہن بندے، مستری ہے فرنیچر دا، اساں اوکوں ملدے ہیں، ڄلدے ہیں۔ اے ݙیکھو، پاوا رنگائی اتنا پئے۔ السلام علیکم۔ اے استاد ݙیکھو، پاوا رنگائی کرݨا پئے۔ ویور، اساں جتوئی شہر دے وچ پہنچ آئے ہیں۔ ݙیکھو، اے دکان ہے واݨ والی، اساں پہنچ آئے ہیں، ابو ہݨی انہیں کوں ملدے پن۔ تے اے واݨ اساں واپس کرݨے جیڑھا ابو ہݨی چاتے نے، تے ٻیا گھنݨے اساں۔ السلام علیکم۔ اے واݨ وے، اے واݨ والی دکان ہے، اے ݙیکھو۔ اتھوں اساں واݨ گھندے سے ہݨ، تے بعد تہاکوں ݙکھیندے ہیں کتنا وزن ہے تے کھٹ دے کتنے پیسے لڳدے ہن۔ اے پچھوں شہر ݙیکھو۔ اے سارا واݨ لاتھے وے۔ گھر دو۔ گھر ڄلدے ہیں، تہاکوں سفر ݙکھیندے ہیں، تے بعد گھر ڄل تے تہاکوں ملدے ہیں۔ واݨ اے ݙیکھو گھن کیتے 5300 روپے دا ہے، ݙو کھٹڑیں دا واݨ، چھک وی نال۔ اساں وی وار آئے کھڑے ہیں ہندواݨے والے کول، تے ہندواݨا گھندے پئے ہیں 5 کلو، 20 روپے کلو لئی کھڑے۔ 2500 میں کو۔ پیسے پورے گھنساں۔ پیسے پورے گھنسوں۔ کیوں؟ ایک گھنو، تہاݙی مرضی آ، مطلب چکی لا دے۔ دل منے نے لا دے نا، کوئی مسئلہ ہے نہیں۔ کئی ویلے ادھا کلو ودھ ویندے، کہیں سے گھندے۔ چلو، ہور ساݙے کول تے گھندا پئے۔ اچھا، کئی ویلے کسر کڈھ چھوڑا، تو زندگی رہ ڳئی۔ ویور، کل ٹائم لڳا کائنی تے اڄ اساں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں، لیٹ تھی ڳئے ہیں ہک ݙینہہ وار تے معذرت۔ تے بھرا میرے آکھیا ہئی تاں کھٹو the video وی ݙکھیسوں۔ ابو اڄ کھٹ واݨ کائنی ڳیا۔ واݨ کائنی ڳیا ابو کھٹ تے۔ اے تصویراں تہاکوں ہݨ اساں ویڈیو دے اینڈ جیڑھا تصویراں اساں ݙکھا ݙیسوں۔ تصویراں کھٹو دیاں ہن پیاں، او تہاکوں اساں ݙکھیسوں۔ ݙیکھ گھنائے ڈیزائن والا۔ اگر ابو کتھائیں کھٹ واݨ والا ویسی، اگر اساں نال ڳیوسے تاں ولا انشاءاللہ ویڈیو وی بݨیسوں، تہاکوں مکمل او ویڈیو وی ݙکھیسوں بھئی کھٹ کیویں وݨیندن، کیویں بݨیندن۔ تے تساں ہݨ ویور ساݙے نال نال رہسو، ہݨ سپورٹ کریسو ساݙی، ساکوں تہاݙی سپورٹ دی ٻہوں اہم ضرورت ہے، ٻہوں ضرورت ہے۔ تے ویور اساں ہݨ ویڈیو دا اتھائیں کر اینڈ کریندے سے، تے ملسوں اساں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ گھندے ہیں اساں تہاݙے کول اجازت، ہݨ ساکوں تساں اجازت ݙیو، ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔